جتنے وی دوست یار ساڑے اے ویڈیو تکنے پے، اج تو بعد تساں ساریاں چاچو نال تعاون کرنا۔ چاچو ادھر اچھو۔ اے ساڑے چاچو موجود ہن، غریب ہن، محنت کرنے، گزارا کرنے ہن۔ اے جڑا انہاں نا ہتھ تساں تکی سکنے ہو، اے ہتھ اس مشیناں وچ اسی جوس بنانے آں، تے اس ٹائم انہاں نا ہتھ ڈیمیج ہویا سی، لیکن اس نے باوجود وی انہاں محنت کیتی تے اپنا کم جاری رکھیا۔ السلام علیکم، امید کرنا آں سارے دوست یار بھین بھرا ٹھیک ہوسن۔ اج جناب جی اساں موجود ہاں زمان چوک، جڑی کچہری کولوں جڑی چڑھائی چڑھنی ہے نا، اے تساں کی کیمرہ مین ساڑا او وی دسی۔ اساں اتھے موجود ہاں، اے ساڑے نال موجود ہن چاچو۔ تے چاچو کی تقریباً ڈڈیال نا ہر بندہ جاننا آ۔ چاچو ناں کیا ہے تساں نا؟ محمد جمیل۔ محمد جمیل چاچو نا ناں آ۔ تے اے چاچو نا اے ہتھ تکی سکنے ہو، اے ہتھ چاچو نا کس طریقے نال ڈیمیج ہویا؟ تے اساں چاچو نے زبانی سنساں۔ چاچو، می پہلا اے دسو کہ تساں کتنا ٹائم ہوئی گیا اے کم کرنے آ؟ اتھے 15، 16 سال ہو گئے اتھے۔ ٹھیک ہے۔ اس جگہ تے آ بیٹھے ہاں، ہاں۔ جسلے اساں چھوٹے ہونے ساں، اساں اکثر ادھر اچھنا سی تے اے تساں نا ہتھ اس ٹائم ٹھیک ہونا سی۔ اے کیا واقعہ پیش آیا سی؟ دسو تساں ساڑی۔ گنے آلی مشین چ آیا سی، گنا لاندے، نیمبو لاندے وچ آ گیا سی۔ 8، 9 سال ہو گئے اس چیز نو۔ پھر بیٹھے ہیں، اللہ میاں روزی دیندا پیا۔ اللہ میاں بس مکان کو نہیں اپنا۔ نہ ہی کسے گورنمنٹ نے جگہ دتی ہے 2 مرلے، نہ کچھ، اپنا کرائے تے زندگی گزارنے آں پے۔ 10، 11 بچے نے، اللہ دی رحمت ہے، بس روزی لبھدی پئی، اپنی کمانے آں، کھانے آں۔ ہاں، محنت کر کے۔ کشمیر فریش جوس، انار کا، گنے کا جوس، کیلا، سیب جوس، مالٹے کا جوس، کچہری روڈ پر اے شاپ موجود ہے۔ جتنے وی دوست یار ساڑے اے ویڈیو تکنے پے، اج تو بعد تساں ساریاں چاچو نال تعاون کرنا۔ چاچو ادھر اچھو۔ اے ساڑے چاچو موجود ہن، غریب ہن، محنت کرنے، گزارا کرنے ہن۔ اے جڑا انہاں نا ہتھ تساں تکی سکنے ہو، اے ہتھ اس مشیناں وچ اسی جوس بنانے آں، تے اس ٹائم انہاں نا ہتھ ڈیمیج ہویا سی، لیکن اس نے باوجود وی انہاں محنت کیتی تے اپنا کم جاری رکھیا۔ چاچو نا آنا آ کہ چاچو جڑا ہے نا راجوری نے مہاجر ہن، اتھے جڑا نا ساڑا دوا انڈین آکوپائیڈ کشمیر ہے، اتھوں اے ادھر 1947 وچ ادھر آئے سن۔ چاچو نی زبانی سننے آں کہ کیا ماجرا پیش آیا سی۔ جی چاچو۔ پاکستان بنیا سی نا، تے اس لے آئے سن، وڈیرے آئے سن، پھر فوت ہو گئے نے۔ تے اتھے ڈڈیال وی 40 سال، 45 ہو گئے نے، کوئی گورنمنٹ دی طرف 2 مرلے جگہ کوئی نہیں لبھی۔ اونج ناں لیندے نے، غریباں نوں دینے آں، غریباں نوں دینے آں، سارے امیراں کولے پلاٹ نے، غریب نوں کیہ دتے آ نے؟ ہاں؟ پنج نونہاں پتر، ست نونہاں پتر نے میرے، 18 بندے بننے آ، 11، 12 ووٹ بنتے نے، ووٹ دے دینے آ، پر پتہ ہی نہیں انہاں نوں 2 مرلے جگہ وی دینی ہے کہ نہیں۔ می اے دسو، انڈین آکوپائیڈ کشمیر ہے جڑا مقبوضہ کشمیر ہے، ہاں۔ اتھے تساں نی کتنی جگہ زمین جائیداد تے ہوسی نا؟ اتھے ہے سی 200، 400 کنال رقبہ ہے سی۔ 200، 400 کنال جگہ چاچو نی جڑی ہے نا انڈین آکوپائیڈ کشمیر چ ہے، جلے اے ادھر آئے اس ٹائم او ساریاں چیزاں اتھی چھوڑی آئے، لیکن اتھے گورنمنٹ انہاں کی کوئی جڑا ہے نا کوئی انہاں کی فیسلیٹیٹ نہیں کیتا۔ اس ٹائم تساں نا اپنا گھر ہے؟ نہیں، میں تے کرائے تے ہونا، بچیاں اپنی جگہ لے کے 2، 3 مرلے بنائی ہے مکان۔ سارے دوستاں نال ساڑی ایہہ گزارش ہے کہ سارے چاچو نال تعاون کرا کرن۔ جیڑا بندہ وی کچہری آلی سائیڈ اچھنا، اے چاچو نا ہتھ اس محنت کرنے آں، اے جیڑا ہے نا انہاں نا لاس ہوئی گیا سی، تے چاچو نال تساں سارے تعاون کرو۔ ویڈیو پسند اچھی، ولاگ پسند آیا ساڑا، تے چینل کی لازمی سبسکرائب کرنا۔ ملنے آں اساں اپنے اگلی ویڈیو وچ، تب تک اپنا خیال رکھو۔